صورا كتشيك يرزان حضور ثمانية دقائق دي راديو تيزيري كني ولا مسقلي كني تفهم في ذويلنا كنا دي راديو تيزيري اهي اللي تكمل البروغرام يتكمل سامدي ثاك انا جوستومون تصند 8 دونك السبا دي ثمورت الجزائر سامدي ثاك كملت امسلاينا فين الدبران كني دينا سليمان عزم ثرويث برويه ونوالا راه يرك هاد ظهر يخفيس قبل كان ادناوي نفكينا الحرمان ستاوي لكن تليفون راشد ديك لان عطماو ازول حميد دزول كي مسفيد راديو تيزيري السلام بخير كنت لام دي ثالثه هكا قيمتينا غتقارس واحد تنميرت رشيد كان تسميتها ديون إكس قدشن ذاك دي راديو تيزيري جوستومون يعنو نتصان دي ثالثة كنا دي ثمسة كنا إلا دي ثمورت هكا نك قيمة يعني 3 سنين 3 سكاس نصب على ثمورت مي صبا هذا زهري قارنك ديال تسواث نكدينا صبا ديال السواث لا يلهان ما ولا صورني ولا غدينا هكا عدا الفطل تيمست بارتو هكا ثمورت القبايل ثودري نارغان تخم نارغان سوا شولين يقولون تديفارا ذاين ولا قبل العقل غاسا كان امذاني لينا كاسور بلاص ديالنا ذي حاس الحاجه نظن فريمون بارابور ما تولد دي فيديو نا تولد كاسور لو ويب نا سور لا تيليفزيون سي ديفيرون باسكو مثلا سور بلاص ذا الحاجه واش فرحنا لا كي يقرحوا لي فوالا تنميرت هاد المسلاية فنشتكي رانا خيرا دقائق كني ذاوني غنروح تقريبا تيزي وزو لا فيل دو تيزي وزو عند نملي حفيظ ازوزي نتسان سي لو جورناليست الوطن ذا سينيغ ازول مرحبا يسيك راديو تيزيري حفيظ ازول فيك حميد ازولك وين ونس Azul, حفظ on t'a toujours au téléphone. Oui, أخي سلايد حميد سلايد. تنميرتي قبل لا رضاينا راديو تيزيري عقلين كذا رشيد جوستومون ديالني قدشن داك دي راديو تيزيري ثوغيث الحال ديالنا دي مدبران ثوغيث كيانا حفيظ اون فا ايسيي دو ثرش يليون الهان لي ريزو سوسيو مي يليون شو الاخبار ايدي تساويه نكوني نبغى كان ننظر خرطوم شويه نتيزت انوالي عندي ثمس انت الجهه يثوغ ثمس كني وثا شحال لي ديبار دو فو يقلان ماشي يون ماشي سين شحال الموتان 340 ايدي يموتن فوالا ان بو مثبيضات شويه حوايج افنشتك حميد دونك تنمير في العراضيه دونك من نغال الصحيين النيض واغ اين تسكني لي ريزو سوسيو ولا بلاد لا سورس هوايا دونك بارفوا ني با فيريفيي مار نغال كان في لي ديبار دو فو دونك دوبوي le 8 août donc en 10 jours أين كان سيرفيس الغابات أين كان سيرفيس لي سيرفيس كونسيرني كان تاوا 190 ديبار دو فو 390 ديبار دو فو تمسك شعدان اون 10 جور دونك 10 ايام شعدان 390 ثمس دونك لي ديبار دو فو دون دي زون داوا ديفيرون سيتادير عندي براتيكمون 80% de la wilaya de Tizi Ouzou حوزات لا تمثل كل مي يا دي كومون ناد تريوانين عندي شعل مليح حمله 4 نيتياتن ميشري ادنينيه تياني ادنيني إلولا ومالور من ناد بني دوالاد ويني يوك من ند غني وضيا نات وسيف دونك لا اوت كابيلي
ذاكيني يتقوى ثماس ذاكيني إلا مام الموتى ذاكيني إلا لي ديغا امبورطون دونك ما نغلد كان les victimes de cette tragédie. Une tragédie. Donc toujours, c'est des chiffres que nous avons vérifiés auprès des sources officielles. Donc, c'est un chiffre donné par le président de la POI de Tizi Ouzou, donc M. Youssef Aouchiche, lors de la session extraordinaire de la POI de Tizi Ouzou, il fait que الموتى لي سيفيل دونك 59 يا نيونا بليسي دونك نزماد ني 60 لي سيفيل maintenant كان داغون ان اوتر شيفر que j'ai vérifié aussi auprès du président de la piscine à Guachar, l'un aussi 26 militaires. Donc, c'est 20 les militaires et qui l'un d'Aron. Man, khademaken, sina 20 à 9 ستوثمانين les décès. Donc, ستوثمانين العباد يموتن إثواغي تاكيني. توابا نغلد كان داغون il y a 500 blessés. Donc 500 blessés. Parmi les blessés, il y a 70 hospitalisés. Donc 70 les blessés, il y a des hospitals. Donc c'est pour cette raison, donc c'est des chiffres que nous avons vérifiés auprès des sources officielles. Donc les chiffres donc c'est des sources officielles. دونك ما نغلد كان لي ديغا ما تسمح لي حفظ لان كرا دي قرن 100 وشي 130 140 دونك en vrai il y a à peu près donc 59 et 26 militaires, c'est ça. 26 parce qu'il y a نيون يظلينا ما سندرلي دونك 60 et 26 86 ويجيني c'est un chiffre que nous avons confirmé auprès des sources officielles, donc des responsables concernés, des élus. Donc, je l'ai confirmé auprès des élus. Donc, oui, تقريبا كان تيزي وزون enfin du moins c'est la ولاية تيزي وزو كان تداد لا ولاية بقايث لا ولاية تيزي وزو لا ولاية تيزي وزو بين فوالا ما لا ولاية تيزي وزو هي لا ولاية تيزي وزو كان داكور اون فا كونفيرمي هاد سميتها كان يمسفلين الناس كان ساكي بيان سور نعرض لا بريزيدون دو لا بي تيزي وزو malheureusement il n'a pas pu intervenir. Est-ce qu'un le président de la POIN Vgaïth كبر d'autres chiffres. Voilà. Voilà, Vgaïth tout ça les chiffres. Donc, ce que j'ai ramené auprès des élus particulièrement. Donc, maintenant, les dégâts, donc dégâts matériels, donc il y a 2028 maisons touchées. Donc, جوج آلاف وثمانية وعشرين خاما يتحوز في مساكيني. دونك هي ويجيني جوج آلاف وثمانية وعشرين كي عاد 91 كلاسي باغ لي سيرفيس CTC. Donc, parce que il y a des ingénieurs يشيعن pour faire le recensement, pour faire un peu l'expertise des dégâts. Donc, dégâts donc كلاسين 91 كلاسين روج دونك ويجيني 91 كي روج انابيتابل دونك ذاين ويجيني اذا قاس نفكني خامان اذا قاس نعاودني خامنسان اذا قاينا ويجيني سون انابيتابل 91 دونك دي الولايات تيزي وزو. من غلد كان الماسيف فورستيي دونك كاين يارغان وكشغل لا سوبرفيسي يارغان les chiffres كان les services donc de la conservation forestière donc les forestiers كان 25 000 hectares de massifs forestiers, les arbres fruitiers, l'un des oliviers, etc. Donc, l'Inde d'Aron, 4470 exploitations agricoles.
دونك مام يفلاحن مام ويجيني يفلاحن ويجيني تربين المالي كلوك نطاغن داغن يتواغي ثاكيني دونك تحوزيثن ثواغي ثاكيني دونك ما نغلد كان داغن il y a même des infrastructures publiques. Donc, il y a des infrastructures publiques qui ont été touchées par le désastre à Guinée. Donc, il y a trois écoles, il y a trois CEM, et il y a 2 polycliniques, même 2 polycliniques. La polyclinique de Defiani et d'Akville. Les Guinéens ont été touchés par les incendies. Maintenant, le service pédiatrie de l'hôpital de Ain el-Hammam. L'hôpital de Ain el-Hammam, il a fallu l'intervention de la protection civile, les citoyens de la région, et il y a totalement l'hôpital. Donc, maintenant, le bilan, donc les bilans, je vous ai donné un petit peu un bilan global des chiffres. Il y a une vérifière aussi auprès de Souer. À Souer, il y a ce qu'on appelle la période de recensement, donc les pouvoirs publics, donc la wilaya, donc les pouvoirs publics, et qui ont mené donc une campagne de recensement. Ça recense les dégâts, etc. pour l'indemnisation, pour indemniser les khamen, voilà الدوره لنا ثم اكثر شيء نسليغ باللي كويذاك باغ اكزومبل يمي تروح يمي رغان تفاركي وين نسن دا زمور الناس سكو لور بروبوز الناس تي جور انفان دي شوز كوم سا اسكو سي فيريفيابل وين شتاكين خاطين نو Einstein n'est pas encore vérifié, ce n'est pas encore officiel. La nature de l'indemnisation. Donc, d'ailleurs, son dernier, ils ont donné des enveloppes financières pour les victimes. La tragédie. Il y a eu une cérémonie il y a 10 jours. Il y a le ministre de la Solidarité qui est venu pour remettre des aides financières carrément aux victimes de la tragédie. Donc, j'irai un peu plus loin, Hafid, mais à combien ils ont chiffré le mousse Guion au Siraïa, mais ça parle au Siraïa. Le chiffre, je n'ai pas exactement. Je n'ai pas le chiffre à chaque parce que c'est des trucs remis comme ça dans une enveloppe. C'est un chèque, ça doit être un chèque comme ça, mais le montant. غير اكزاكت شحال نسلف كان تراش ارون هذا كي فرنسا ثار واحد الساعه طاس بوزال فايني مسلايغ ماشي باش هاد الزرا شحال اذا سنف كان سي با مون بوت بور لا كيسيون لي زرا بليك دي ثموران يرحن ثار واحد الساعه زال ام قران الساعه غزال بغينا ثاني 11 مية غادي نختار واحد اي نسنف كان دروس Oui. أي نسنف كان دروس باسكو ثار واحد من زميلاتي عندنا باسكو سورتو فوالا يسميس العباد يموتون دون دي سيركونستانس فريمون دراماتيك كاين يروح وين ثاني لارفانيتيات نروح ما بخليج نروح اقول ميم دونك سي ان امو دي خليجان ولا كومام حكانيد مكموتان سي فريمون سي دراماتيك سي فريمون دراماتيك مكموتان دينا دونك ثار واحد زميلات سي تاغض سي صوت اي نسنف كان دروس دونك جوست بور فوالا اي نسنف كان دروس مي الحق نسن داغن اي نسنف كان الحق نسن داكور دونك ويك حميد دونك كمل والديك
دونك من كان نوغال كان مازال توجور داغن لا سوليداريتي ني من نوغال بلي ويجيني انتارن ثواغي ثاكيني وثنجنا ما بالغاشي دونك لا سوليداريتي مازال تكمل مازال كاميونان لي فيكول كوم سا دو دونري اليمونتير تعوضت ان بتي بو des wilayas du pays, donc c'est un petit peu partout. Donc il y a toujours il y a aussi une mobilisation. Il y a une mobilisation dans les villages avec les présidents d'APCMR, il y a une mobilisation citoyenne, la société civile, donc les associations, les comités de village, ils se sont mobilisés pour essayer de nettoyer les villages, de restaurer un petit peu ce qu'il y a à restaurer. Donc, il y a toujours القيمن يفبقيني طاغن تعاون تعاون طاغن امر ثوغا لا سيتوياسيون على نورمال ايوا كان ذوغا نوي ذاك معيش انسان نورمال ايوا كان شويه اين سنيضا سنميرس هقلا سقسيوان قالوا حفيظ est-ce que les journalistes ils ont cette liberté باش خاطرش كي يقبضون سقسايم الغاشية est-ce que جانا كان تنسقسيم اكني وثان نيق مازال كان ذي سقسينا كي كان المنوالة En ce qui me concerne, il y a un quart de moins des gens, des journalistes que je connais, des journalistes sur le terrain, ne s'excèdent à une ordonnance sans rétention aucune. Donc, les citoyens, les témoignages des citoyens, donc عندي نروح اين ولا نكتب فيد اين غدنا داغن لي سيتويان نكتب فيد donc c'est pour être crédible et pour avoir aussi une information crédible pour le lecteur. اكيد نار عرفت زوير سيرمون مثل صوب مكانات بويم دهات تيزت بويدا كير كي جايشن تمثال تاكين تمس هذا غد فكر خاطرش ذا المحال تيلي ثمس dans les 390 départs en 10 jours là مرجان نظري نشتكي دونك هذا اتساو ما كاش وطح الخبرات في ذاك اكس كرن ثيمسك هنا فنميرك حفيظ راك نجلهنا ميرسي دافوار اكسبتي نوتر انفيتاسيون Merci Hamid, très gentil. Merci. Voilà. Donc, Wakid Hafir Azouzi, Verdi Saoulan, Siti Ouzon, c'est les journalistes à l'Ouatan. Rachid, mais tu vas dire donc les chiffres qui en ont des chiffres assez plus ou moins exacts. Les يعني شوية الحقيقة. عند خارج الميكروفون عند ولاد تشينيان سوالني tu confirmes بليك تص شي يعني دي مشلي لا اكزاكتومون كانك مدينه مس حفيظ عزوزي 68 قمذانا كانت مدني اللي سيفيلي قموثن من غير لارمي اكسيتيرا ان كاديني غاهات ماشي ذا سكيد على الخباراكي لكن كايني اللي سور بلاص من غاد لا كومين تسدوك لا كومين ميشلي لا كومين اثياني بني دوالا الاربعه وجار الشفراكي يتفكر ان اكزومبل ذينا كاثياني وجار 15 يمزاننا كني الاربعه نثيرثن نصب ذا الكوتي ايلولا طاسي قموثن سانا فيلاج دايوغ روح سور بلاص مدينا اسميس فيلاج ايغرف دينا ذكوث تدرت كان سان 5 يمزانني قموثن
دونك هكا ثورة ويقار 125 صوت تمد 200 ونزرى الأخبار يصحان 68 كذا ونزمير على الدنيني اكزاكتومون نزرى لكن عطاس يقلن لي فيكتيم عطاس يقبليسين لي شيفر اكزاكتي وعارض النظر كان هكاك نسان ضعنا عمر كفاذون غدي يساولن سياكيس ثمنط نباريان كني من كون يركل نايش ذا شو ثايش ثمورت القبايل تمسكيا عمر ما يني غازول مرحبا يسكر راديو تيزيريان أزول حميد زعما تسلمي تخي بيان اما كنيت اللي ضيفنا ذاك ذي البلاطو كلام ديالي أزول حميد أزولين فيلينيك الزول في العالم أزولو كي مسفيني دي سلندك يا راديو كيلي من جوث ذو كان الشيخ الرحمن غير كل يجي بغن العفو ربي في ثموت في ثواغي ثقيل وسنين يغفي غير الوقت وشولين السنة كوني شبر ربي parce que perdre un être cher, c'est très difficile. Nous l'avons tous vécu à l'école, on a tous perdu des êtres chers. Nous savons c'est quoi la douleur. Donc, c'est le courage. On dit que c'est vrai. Inch'Allah, je vais vous donner la forme. Personne n'est le djinn. Voilà, je vais dire d'abord. Alors, j'attends ta question. استقسيو ثورة إذا غدي مسلاي حافظ عزوزي كي جورناليست الوطن يفكر ذكرى يسلن غف لي بيلون داك أنا يقدران دي ثمورث كي نيغ طرش لي ريزو سوسيو دي فوا يزيكزاجير دي فوا موان إتسيتيرا نكون نبغى أني ليان أبروكسيماتيفمون سافدير ذي الحق ونبغى ني نزقد ني نسنغس فين الساولة ونسى يخدم كي يروح عرفتو ذرين يزران أبوبري شحال الموتان شحال بوذاك قبليسين اتسيتيرا إنا يغد بليك يا 300 ذاك لا ولاية كان تيزي وزون يا 390 ديبار دو فو en 10 jours. اسكو الحوايج كي كتشيني قايشن وسيدي مرتصك ني ثايشل دي الغربة اسكو سلاد الحاجة هيكيان دوبي je sais pas moi il y a tassaïkien est-ce que ثايشت اللي حدا هيكيان عمر Donc, je me rappelle dire, je n'ai jamais vécu ça, et pourtant, dans ma région, il y a Kouren, qui est située au milieu de la forêt d'Ekfadou, donc le Ravenir Koul. Pratiquement, Koul se gosse, Yarko Madarani. Mais 3 mois, pendant, je me rappelle dire, 15-20 ans, il n'y a pas eu de victimes. Pourquoi? Parce que c'est naturel. اللي peut-être راه كيولي غلط يذكر قارون دخان لو عندنا إلا الشجاج مريح مو تمس mais cette fois-ci moi je pense qu'on arrête définitivement la langue de bois. C'est volontaire. يمسكي ضرناك يفكر تاجين تسواقي ماشي تيمس نورمال يجي سكرين تساويلات ونسينا ولا تموسين كونيا غادا تبين تساويلات تاعي سي با بوسيبل دافوار دي ديزين دو ديبار دو فو naturellement كان ولا لي زيماج ولا با مال دو شوز و في غاتميدني غير كان كفو لا لونغ دو بوا الزرع غير كل شي تكواغي الغاشد سان كو كوراج avoir le courage de dénoncer les justes et de dire les mots justes et de oui, c'est tout. Nous aurons depuis, je vais aller plus loin, ça n'engage que moi. Depuis 63, nous aurons 481 personnes en Kabylie, nous aurons 501 personnes d'Alger, nous aurons la décennie noire un petit peu, nous aurons 128 personnes. Donc il faut dire les choses. الخوف إلى قد يكفو يقول لا العشية. Et jusqu'aujourd'hui, c'est les mêmes des خلقنا c'est les mêmes. C'est le vous il خدمنا كل شغلك. إيفان عيناني. Après, j'aimerais dire qui joue la philosophie parce qu'ils ont peur de dire la vérité, les KDS, les machins, tout ça. Mais si c'est
تاجين ولاش خاطر اكيديني حالي دون دي رونكونتر كوم سا ما تملي ضيونا ما دي ثمور ثماثا تملي ضيونا دي كوفيد نضيف قهوة ils ont tous le même discours ذا فو يدخلنا بما راه si vous êtes dans les plateaux de radio, de télévision, dans la presse, les gens, ils ont peur de dire la vérité. Alors, si on a peur de dire la vérité, ce n'est plus la peine d'affronter ce pouvoir. Parce qu'on sait faire c'est des journalistes. هذا بني جوستومون عمر يدقر هذا بويا كان نتسا ستيماديس يروح دينات بليك ذاك انا تديانت لا عمر ضرين بليك وكي قصران تامورت اللي 390 ديبار كان سيك سي ان كومبلو نهنيا ils ont dénoncé ça مشيت ولا c'est une sorte de Piadiner, c'est Tihilan, c'est un scénario à Rorek? Non, ta question n'est pas complète, Hamid. Ils ont dénoncé qui? إنن بليك لاند كندنان دي لا تيلي بليك لان دي نو au départ de فكنا راه من بعد نوغادها ثار ديانت الماك مي افون الماك نان بليك voilà, c'est des voyous, au départ, les premières déclarations, c'est par la suite qu'ils ont accusé le MAC et le Rached d'être derrière justement cette mascarade. أمشي يعني ثايشل كتشيني أمشي ثوالب ستموليك أنشتاكي. D'abord, deux déceptions, surtout une déception. Je n'ai pas peur de le dire. On a tout fait. Et on a une deuxième fois les victimes de Kabylie en utilisant le nom de Djemal. Ça, il faut le dire. Il ne faut pas intervenir ni à la radio, ni à la télé, ni machin. On a émousse dans des circonstances très très graves. Sa mort, il est mort d'une manière horrible, tout ça on le sait. Et Hamid il y a des gens aussi vivants. أنا ما تدبض ثمس يرى غير يتوالي ثمس تبضض إلا قد نتمس ليه في اللسان سي با باسكو يموت يون ثمورث القبائل وين كان وذا شغل إلا كان شغل اللي ميت ويسعى له خلاف. Même pendant la révolution, تموت الجزائر ما يموت الكابيتان مجاهد الكابيتان le colonel l'aspirant جندي simple c'est qu'un شهيد. Ça s'arrête là. Faut pas pendant plusieurs jours. D'ailleurs, je l'ai même dit en direct sur une télévision récemment dans une autre télévision. Je l'ai dit. قالوا تصلي نسلك دوي bien sûr. نيرفي باللي ils ont tout fait pour dévier un peu les choses. Pendant une semaine, on parle que de Djemal, القبائل غنتغفل انا نروح نخدم لا مارش في زوجان مليانه نخدمايا غادي نخدمايا Djemal يموت في البلاد يرحم ربي والله يجب تساو باسكو ديجا moi je suis un artiste et je sais que les artistes se divertissent sensibles. Donc c'est un artiste يجب تساو مي يجب تساو يقدرني يموتن باسكو باش تنفضش تمس كانوا فيفون ايه سي با فاسيل سي با فاسيل الناس محمد الشيخ محمد الحسين وسدك ليسين ولي يركب يثلغيض الباز يجدغ الحسين يلاقى حويسين تساو ثورو صنبيا. Tout le monde s'est demandé أمي ثسا نقارب ديال القبائل نقار ثسا فرغا مي جوستومون ثسا مالا فرغ مليح تيسمي تفغند ديك سوا مان يسمى أمان يسمى تفغند سيسمي لو كور كومبلي. Le corps est glacé complet et voilà يجازي ولان ثلاثة أربعة يتوشوا في السنرغان دي ثمس وذ ماس وذ ميس وذ يماس وذ ذفاش
وغنكن قنصتهم مثل les morts vivants, mais je sais pas le terme que j'ai envie d'utiliser. Glacine مساكين في la douleur. Ces gens-là, on doit penser, on doit parler des chouhada, chaque intervention, avant de parler, c'est vrai, le matériel, je comprends parfaitement tout ça. Mais chaque intervention, il faut mettre un point d'honneur sur les victimes et les parents des victimes et les proches des victimes, les amis des victimes et même toute la région. Il y en a marre, نذكر toujours ذي مدن نشجع إيماننا. حاجة عجبك سيدي ربي. كمان ذا شي ضرنا كثمور القبائل مازال غادي نشوف لي بريتكست وين لما اون لانسمون دا داري فرحات مني سي نيمبورت كوا سي نيمبورت كوا vraiment فرحات شي كونتون دو ميليتونتيزم. D'ailleurs, chez nous, je suis un bon locataire puisque je suis déjà passé 12 fois la prison en Algérie. Donc, tout à fait, il y a une villa avec piscine. Ils ont cherché un locataire. Le DRS, c'est le meilleur locataire pour ça, c'est Farhat Mani. Pourquoi on arrête sur ça? Même si on ne partage pas les idées de quelqu'un, même on n'est pas d'accord avec lui, mais on ne peut pas accuser quelqu'un de meurtrier, d'assassin, alors qu'on n'a aucune preuve. Et moi, pourquoi je parle comme ça avec la haine? J'ai entendu. Et maintenant, le qui ont dit c'est possible c'est Farhat le Mac parce que يحمل على فرحات يحمل على الماك. non سيدة عمر تينا انا رضت سيدنا وي عرضك يا راديو تيزيرين ثرش انقذش فنشتكي باش هاد نزار ضماغ نزار ثديانتك انا سورتو ثديان تمورت بوريدا كيانا الا كنزار سكون سيد كثيثه عساكني سي 62 كني تنيض ورانت دخلنا ناسين ثكي ثبض امي صرغن تمورت القبائل وكيلا قد ناويين فريمون تفوت بوين نظران ذي ثمورت القبائل تنميرتي ترى خجارة نعيك الوقت خي سمح حرام سيتي جوست un dernier mot c'est juste pour remercier votre radio. De toute façon, on est très content de l'avoir parce que justement grâce à votre professionnalisme et votre volonté surtout de transmettre les choses, on est quand même informé. Mais moi, je termine juste avec un seul. Je suis pas là pour donner les conseils. أي مثل وين يبغانا ديني كيفيتش يصفن هادي شولا الراديو هادي شولا لا تيلي غادي تبغانا الله يبارك ما وين هادي وين كل فيراج الساكين نخضر كون يا سي ميم با دي ديسكور بوليتيك ذو اللي يهضر ما غادي يهضر هو اللي بغا ديني كيفيتش دونك سي مون ديرني مو. تنمرت عمر جاك لهنا allez افري نتزليث ادنوغالت جوست ابري. ثقسي طاقي ذاق الصهر واسمه ثغران غارت ضرور كل يونكن لا يهدر غاف ثمرتو ويرت حلو غاف ثمرتو ويرت حلو نتمنى نبغى نزور يبس لو كان ارتفرو أغرانا ذي وخر ثامر في الساعة
يردن الهوم أتغيرن غير تكشر نكون سلق بايلين تتسوم نكون سلق بايلين تتسوم عالم انسى ولادي يحضر ايو فرانا ذا يفلوم كل يونك ملا يهدر اول يوال ذا سفلوم اول يوال ذا سفلوم ساسة 48 دقائق غدي قمارة تصل الوقت كل يوم كاين اللي يهضر كنسنا لونيس سيت ما قلت يدنا رشيد إلا حسن حرش ما يني غزول مرحبا يسكى راديو تيزيري أزول حميد أزولك وقال يوم دي سلان أزول وقال يخدم من دينا يديك اللي تعقين تذولت تنميرت هذا استقسينا السين كان حسن ومن بعد اخترش ساعة تصل الوقت باش هاد المسلاي عرفت ديانتا كي قدران دي ثمورث القبايل ابري الكوفيد enfin مازالوا يفيغا الكوفيد كيانا ثرنا ثمسا كيانا امك عرفت ولاد كم كنيا سجار حتى مع الوالد كنيا اين ضران دي ثمورث القبايل الجواريس الدنيا تخمامي ويروح أتواشولين ومي موسم يرقازن موسم تشلاوين موسم وراش موسم نهارن نزران باللي 216 الموسم 216 qui a été calciné Gargan تمس ومشاعر تمس طواري فاقين تغلب يك سواري يك إلا هذا اسمه ثمار سي 62 أرسا البطل يبران سمانة فاقين والسناقين البطل ورنسا سيلاس أديني فلسني عفر دولة هذه الموسم ولما يلاق دقي من قلغنا دقي من قمزروينا دقي من كيدرسنا دقي من سواثاقي ثواغي الفارا نشفو خاطر نكون ما كسينا الونسات نقلات نكون نسل القبائل نستشو من توث أنو غالا عرفين تنسي قارة سليمان عزم مرق نتازم صافو أني عدنا ثنتسو أنا تكلتاقينا مالي لك غادي يبدل الشطح ولا غنى غادي يبدل العقل غادي تبدل ثموغلينا يوكن أدنى تصار ماشي أدنى تصار سلموس سدران سوزان أدنى تصار سلفهمة سلويث سلبنية شوالوز سلكلة ثمينوس سموغلينا رزاف سالقراية داك نخمم مش يتساونت أرن سلحو تسواف أخطر شباب ربي بزاف إنفكا ضاربينا وقاد يديزي زاكرين باللي مهني بغا نتعذوش تنوض وراديك في الكوفيد تفغالد ثمس يغالدو جاجي حتى في البنا زمراك ديني وراديك في الحيرات وراديك في غموسو اني نفورعار 19 وراد يكفي وراد كفالوس محبس خاطر من تسوم محبس دي سواعة مثاقين أمزونا كني تمستايض غير يشال قولون النار يتسنى محبس ما ثواليض بوازيزة تشبيب ذي مدوكاليس حمو بومدين إدي سوالنا
ألا يتجمات يري الجزائريين ولا من دوكانيس أثناء ناكل الحبس ماشي داينا راه نقبل ماشي داينا راه يقبل ومدان الساقي ويقا ديك زمرن هذا وين لافيا وقا ديك زمرن هذا حدا وقا ديك زمرن هذا داوين ثلوث أثناء دي الحبس دونك هذا كاين غضب وياكي وديك السيدارة على الصواب وديك السيدارة على الوقامة يفغ ويوري. Alors, oui, Hassan, donc في الحساب إذا ضيف كان الجورناليست الوطني إنك لان 86 المتذلة ولاية تيزيوزون سنة 216 enfin كان هذا est-ce qu'il y a une source vraiment officielle كنيف كان de 86 morts la source sinon riposte internationale. Bon. Riposte internationale اللي سد النيوك وقال يرغان des 216 il date évidemment Jamal Ben Ismail et donc plus de 215 qui sont morts de la même façon, c'est-à-dire sur le bûcher, mourir sur le bûcher, c'est-à-dire أقلع نغالد إنك نقدرون l'Europa Smith avec la période des sorcières qui était brûlée pour un oui ou pour un non. نقول لهم نقدر نسمع ولاش الشغلاكي ونزمر راه نصر ولا تا وطفت يزين ونزمر راه في نصر دونك تاقي فدايق وين وما راه يخمم ومذان ولا ذا المال ولا يخدم راه نشتاقين. Alors, il note dans le journaliste qu'il a 390 départs de feu en 10 jours. ناس ورجن نظرين هذا نشتكي لي ديبار دو فن سنير كسيم سمعت كار دي ثمورس من داك دينين سورتو انفزون ثانت ثوغ ثمس القدرار نا ثوغ ثمس دي الجهينا جامين ولا لي 390 ديبار دو فو Donc, enfin, du moins, c'est voulu. Alors, il y a le mec Rachid, enfin, il a accusé ces deux parties pour peut-être leur est-ce qu'il y a زرار الناس يبص قسم الجنرال بالقول مديو على سبب والمديو على الحكم ان الناس الشرع عسكريين ماذا لا الديكتاتورة راه تخدموا يسمو ساقينا إن c'est pas à 68 ans que je vais devenir dictateur لا نتا فرحات شحال يقيس من اللي يخدم لماك depuis 2001 على ساقي ça fait 20 ans. L'autonomie. Ensuite, l'autodétermination depuis 2013. 2003. Donc, en 20 ans. L'Amar. والسيناريو même pas مشايش هذا في مثل الظلامات محبوس من الظلامات والله ما يستنى مشى عايشة على بريتشي il connaît pas il sait jouer de la guitare oui mais allumer le feu, tuer des gens. Moi, je connais Farhat Mehni depuis exactement 1971. À dire ça, la politique, c'est un adolescent politique. يخضع هذيك دينا كنتيرت الناس يخضعوا سيد سادير الناس يخضعوا سلم شاكر ورضا رشاديين ورضا لا يلحوا Farhat Mehni, c'est un artiste, c'est un bon compositeur, un bon chanteur, etc. Mais la politique est faite par dépit. Elle est faite parce qu'il a eu une brouille de l'ERCD et fraude. Il se slime des séquars. Si le RCD, c'est car qu'il y a une faillon de l'ERCD, il ne vaut plus rien.
il a dit ça d'Aït l'Arbi, Mouqran, il a dit ça de moi-même, il a dit ça de plein d'autres. Mais Donc, tu le il vois faut- pas comme il faut- terroriste, tu le vois pas comme مكيادين يونايس كرنتي مثل اسمه القبيل. برا حميد ديني انواع التيروريست وين يقارن فرحات ذا تيروريست تسوي لا التيروريست فرحات il a fait des erreurs politiques y compris des erreurs graves parce que باش كنا تصرصتيمون انت ديك سواء تمثاقي نقول الزمار ضارا سي كوميم ضربا نوقلن ذي الحكم ضربا نوقلن ذي لا جيوبوليتيك دي قرب انت مورانا ضربا ذا سن ذا الجزائر سن ذا موسكو سن الرياض سن ذا مورا يكب عرضنا سن ذا حاشا مورا يقسن ماذا تيمس سن ذا مورا الجزائر تحسبيت من بعد عطوه هو raison, mais le Maroc ou l'Israël, ils sont considérés comme des pays ennemis par l'Algérie officielle. Donc, il a fait une erreur. Je vais te faire une petite révélation. Asmin en Israël. يميرني مازال نتسمى خاطر ابري غونزاي سكوسمي وكشي يبغى تسكر قلنا بعضني نسنا خاطر غونزاي الوغ يروح ان اسرائيل ني فرحات ناس تاكيستيونير بوليتيك ناس ما الا تروح لاردنا الا كتروح لرام الله راح تروح اوسي اون بالستين لكن يخدم لي زوفيسيال فرونسي المون بريطانيك امريكان اتسيتيرا مي يروح جيروزاليم بروح رام الله توس سون اكسبسيون اما ساركوزي اما المينيستر دي افير étrangères امريكان اما بلان دوفيسيال اوكسيدونتو كنا يروح ميم دي زاليي ديزرايل يروح جيروزاليم ben il fait un tour à Ramallah. Bon, bref. Mais des erreurs politiques ne font pas de lui un terroriste. Voilà. L'enfantillage politique ne font pas de lui un terroriste. Pas du tout. Donc là, on dit qu'on a une diversion, où donc, ils ont reçu une gifle. Au Maroc, l'affaire du logiciel PK Justinian, ils ont écouté 6000 Algériens d'après la presse internationale, des officiels, de l'opposition, des militaires, etc. Je comprends le pouvoir algérien qui soit enragé. Je comprends parfaitement. Mais un pays voisin, il va espionner, il va écouter toute la classe politique algérienne, des journalistes, etc. C'est intolérable, inadmissible, incompréhensible, et ça se combat. Et ça se combat politiquement. Et ça se combat contre ceux qui l'ont fait. Pas contre les victimes, puisque Farhat lui-même a dû être écouté certainement. حسن خيف كان الوقت المسلايا طاس ولي ستيون تقرا est-ce que tu t'attendais vraiment à cette action à cette mascarade de ضران دي ثمورة القبائل est-ce que سنيرا ساكا قبل كذا ضرون ناس عارضين الى تدون هكني فيدنا زيرو كابيل كرا اسكو ترجع بليك هذا خص تكر ثواغثني ثمورة القبائل غير باللي نخدم لي كريم mais de quelle manière je n'ai jamais pensé يضرعنا كي j'ai pensé نخدم انا من لافير نماتو بلوناس هدمنا 4 السجنة ناقصين ثلاثة فينا نغن ça malheureusement je m'y attendais et je l'ai dit à plusieurs reprises merci mais باش كني une punition collective باش كني نخدم من المجرم يا حزن تقشيش امغار ترقص تمطوس
Non. باش كنا نداك نعود ميم الغوافيه ناغ ما نسب ولا الغوافيه قلنا ربح سيكسنت de tous les côtés. L'arboriculture, ils en profitent. L'oxygène, ils en profitent. Le tourisme, s'ils veulent faire du tourisme en pleine forêt, ils en profitent. Où il y a des sargans, ils en profitent. Ils en ont profité. Donc je m'attendais pas à ça. Je m'attendais à des crimes avec des nassas. ماذا كاينين شحال يلسن وما عندك سنجا درميا هذا كاينين زيرو كابيل سي كيف قسم دارورنا ما كيقدر ناس انا تصبروا تينا ما تبلو ناس انا ولا انا كنقصدن انا ولا انا ذا كسن انا ولا انا ذا غنغن. Je te cache pas, j'ai pensé, Nas, la JSK, elle va avoir les artistes, elle va avoir les joueurs, elle va avoir les entraîneurs, un président de la JSK, machin, tout le monde fait la mais un crime collectif, mettre le bûcher à toute une population, c'est du nazisme. C'est du nazisme, c'est-à-dire que les chambres à gaz en 39-45 contre le peuple juif, nous sommes en train de le vivre. Il faut tirer des conséquences sur أنوالي عرزات نخطي. Ahmed Egdiner, il y a une ouawel qui me semble être la cause de tout cela. C'est 62. يتصلب Oui, bien sûr. 62 سنين خدم البوتش من بلاد بومدين نند باللي ثمورت الجزائر ثمورت بارافن يوغال اي قبايلين يكش من سدابو يكش من الحكم يكش من الادمينستراسيون إلاق أدي ودي القبايل أي شاوي يكش من سدابو نغا العسكر نغا لا بوليس نغا سي جدرميا إلاق أدي ودي شاويين هذه القبايل. C'est-à-dire que tu ne peux avoir un poste d'autorité que si tu tapes sur les cabis. Que ce soit la sécurité militaire, que ce soit les officiers de l'armée, que ce soit les hauts fonctionnaires. باش يكني قبايلين غشاويين هذيك الشمال الحكم إلا أدوثن هذه القبايل ناضيك شاويين. On est en train de payer ça. nous كنا نميان الساقي ثموت القبايل سبقنا باللي ثوهي الحكم. Les 3 dernières élections, ils sont récentes. Et sont récentes, au قبل دعنا فينغورا ثلاثة يجي فينغورا. sont récentes في 62. Et donc, وفنا غابريد. فنا غابريد خاطر تسوقنا راه لي جينيرال القبايله كذي شاويين. وتسوقنا راه لي زوفيسيي سوبيريور القبايله كذي شاويين. وتسوقنا راه لي ميليتير القبايله كذي شاويين. وتسوقنا راه لي كونسيي دو لا بريزيدونس القبايله كذي شاويين. وتسوقنا راه لي جاندارم لي بوليسيي القبايله كذي شاويين. دونك دروحن ارويجر يسعني فسننسن ديال ما هو نار غورنا. دونك نكون إذا نشوف حالة يوجد إلا ندير الحكم يعني أثناء رجال مثل لي كادياس نشتميثان يدوز يجزاو ذو القرآن ونخدم على الخلاف ذوين يلهان ذوين نديريه انسي تسويت. دونك وي إلا نخمم سي تساونت أميش راه نسلحو لشغالنا أميش راه من يفكافو السبا رانا أمشي راني لي سيتساونت ندير تماوس et puis sur ça il faut changer complètement de logiciel. Il faut qu'on arrête la politique politicienne. Il faut passer à la formation. Et là, de mon point de vue, pensez bien sur les blessures, reboiser absolument et reboiser d'une manière intelligente. Avec les connaissances du 21e siècle. Reconstruire les maisons avec les connaissances du 21e siècle. Je vais donner un exemple tout simple. C'est des maisons qui s'inspirent de l'architecture traditionnelle
الدينين تاريش تخام في غرفتين ainsi de suite, évidemment avec un aspect moderne, pour que les villages soient attractifs plus tard, que ce soit des villages touristiques plus tard. هذا كان نقول لك حسن زيكني نكوني نفزو كرموس زدات واخا ما خطرش il fait partie de enfin c'est un ديونيك زمن تيمس كنو تصورا ارسخان الا وياك انا Il a un Et il faut, bon, et il existe le concours pour le village le plus propre. Eh ben, à Seguin, il faut qu'il y ait, pour les villages de Kabylie, un brevet vert. Un brevet vert qui prenne en charge, qui prenne en compte les gestes écologiques, le tri, justement la prévention contre les incendies, qui prennent en compte qu'il y ait un matériel d'alerte, qu'il y ait une formation pour tout adulte. Il a de 18 à 60 ans, il y a un stage de secouriste, de secours d'urgence, et un stage de lutte contre les incendies. لقديش راديو تيزيريان كنا بريباري سو تيليتون كنا سير منا جوستومون نروح عرثمورث باش انوي كان يسوين بوذاك عقلي ذات مقول ثمورث القبائل وزكا تنميرث حسن تنميرث في مسلاينا كينيك باك تجعل هنا الخير تنميرث حميد ما دير هنا ما الخلوه ما الوقيره كل غادي يسلم سمح لي ما الا زيد غاسي القيس ميرسي فوالا دونك وكاين حسن حرش من سلان رشيد دونك الدوار كان قبل ان كنت تدويل تاك انا كنت نغيم سبليدن التليتون اكيد هكا يرك سيرفيت راديو تيزيري فانتوالا متسيد سي صباح ميتوران القديش ذا مسلاي غاف ثونات غاف ثوجيان لا ميديسين افين يرك يدي شدن جوستومون على ثمورث القبائل اي بي اون تكنولوجي خاطرش رشيد يخدم هاد ثدويلين غافين يعني غوزن رزدات مي سي سور رشيد داك نثوالا بليك نزمر اين لان يختجن الجدود خاطرش اطاس يخدمن سور لونفيرونمون سور الناس tout ان مقلم كان تخدم سوذ ما جديد دون لي زاني ارزات كان هكا سي فري ثالثاكي ايفاند مليح الخصاص نتاويلات ثمورث قبايليت ديجا دي شوز سامبل ولا شي سنت ما يني الا نخدم نزيك ولا شيت دونك مازالو مبيض وين خدم نثولا هكا ديجا ذا فراس ذات وخا ما تيقارن ثيش ملي دارت شغل كياك ديجا ولا شي سن ثورا كاش لي تكنولوجيا كي لان اما لا بروتيكسيون اما هكا تقابلوا تسولات الا مي يمكن لا غالب مازالو نصاوب راه غورسنت نسالم داش تصاوب ثمورث قبالي كوالواياكيا نكتوالي غادي تزوالة كان دي تزوالة ثورا ميد ضرا ذاين يبد الحال تضرد مي كاي تزوالة ديجا لقانا الحوايج تمشي طاحي لقانا زوار ديك السنت بعد هذه ثوذرين يارث دارت ساعة تجمع ساعة كنقارن طامن وذي لان يزش هو فانا تمسفهمنا كان سورتو ما دياوض لا وانو نفذو اخي ذا فراس زاتي خامن زيك ثوذرين كانوا ثفر صدار انا الا كتفكر الخطيه والله الحوايج بلوس سامبل خاطرش زران بلي كما فكرت تمس كوايلاك تصنطو يلجارك نشتاكي انا ولاش الا قد ديوغال غورسنت زري انا مي يلق جوستومون كنويا لا جوناس نداهيك انا اوسي كي فو فوالا ريبروندر لو فلامبو هكا كوني لا جوناس كان كوني لا جوناس تمر سورتو نسعى هاث يوم زماثنا دينا في الديفو من حصل الطاس نحمل نصفض الموس عند نظن سواطاس نسعى إلا وندا الصح ذي نت كثيثا إلا وندا نسعى فوس ولا ذي نكونيو أما كذا كي
صح ثلاث تمست سمحتي ثلاث تمست إلا نفوس دفير اكسيتيرا ثلاث تمستاكي مي لو كان نهكي مانا نساعد ساويلات نهكي مانا كاين اللي نخدم نزيك اما تيش مليثا ماذا فراس اكسيتيرا ودي ضروري راه ياكو خساره تنمير رشيد دونك كني ثوالا تيمس تروح تعاونوا بذاك يكسنسن ده هذه ثمس الجهه سورتو الجهه المشرين يثلر اي بي ما داو ثمس جوستومون ذين يزمير كان بلا جوستومون ليدوكاسيون كام كي تسنسلتيمس اتسيتيرا فين يروح انت شحال ترويحين افنشتاكي بي هذا تسيش سوا اتسيتيرا نشتكي يركثيد مسلاي راديو ثيزيري ثنميرثي ويكي يركي ذا غدي اسمو قولن قلاق ذاكي ازكا اوسي سمحتي ازكا le téléthon il continue تروح sur la page Facebook نخدم pour un numéro de compte pour ceux qui veulent faire un don justement qui va nous permettre justement ناويين يسلن استثمار القبائل تذرين يكوخرن تذرين في ودنسمسلايا راه قلت لا سنت داخل فيك كان فوذا نروح نغلان وذاك السوضة سلامي صبرنا يكذا تيفينا غوسي يخدمن القديش مقران ده هذه ثمورث القبائل ولا نشتكي يرك فاني راديو تيزيرين ليكيب كنيك قرا حنا في ليكيب تاع التقنيات ديالك يذون باش تسوجد ليش هذاك ثانمير تاع الحنفي قلاني قيمني ناض فير المريان ثانمير تاع رشيد ثانمير ثنون كنوي لا غدي تسمو قولن هذا نجل هنا نمليلت ازكى ابارتيغ دو 14 نغا في الزوج ادني ليث ذاكيه جاون لهنا الخير ارتفات سميك فغو براني ثامر تقرد سراويس يفرح مكول ذا قبيل ما ينوجج يندو السانس سميك فغو براني ثامر تقرد سراويس يفرح مكول ذا قبيل ما ينوجج يندو السانس يكفى الفرح